اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمٰن الرحيم مان آهيان محمد سليمان آريجو. اڄ 15 مارچ 2025 جو ڏينهن آهي. پهريون آهي جنهن جو شجرو بيان ڪنداسين امير بخش ڪنڀر، ٻيو آهي لال بخش ڪنڀر ۽ ٽيون آهي سڪندر علي ڪنڀر. امير بخش ڪنڀر کي چار پٽ آهن. محمد متل، محمد احسان، محمد آچر، محمد صالح. محمد متل کي ٽي پٽ آهن، امير بخش، محمد ياسين، محمد يامين. محمد آچر کي ٽي پٽ آهن، حاڪم علي، شهزادو علي، نجم الدين عرف صاحب خان. محمد صالح کي هڪ پٽ آهي، غلام سرور. امير بخش کي چار پٽ آهن، سجاد علي، علي رضا، محمد متل، ملهار حسين. محمد ياسين کي ٻه پٽ آهن، علي وارث، وزير حسين. محمد يامين کي ٽي پٽ آهن، انهن مان هڪڙي جو نالو رابيل آهي. حاڪم علي کي هڪ پٽ آهي، تنوير علي. شهزادو علي کي هڪ پٽ آهي، زمان علي. نجم الدين کي ٻه پٽ آهن، عزادار فرمان علي. غلام سرور کي ٻه پٽ آهن، فرحان علي، فراز علي. هاڻي شجرو بيان ڪنداسين لال بخش ڪنڀر جو. امير بخش ڪنڀر ۽ لال بخش ڪنڀر ٻئي غلام شاهه هٽڙي کان ديهه ڪوٽ چانڊڪو کان لڏي اچي ڪري ڳوٺ خير محمد آريجا ۾ رهائش پذير ٿيا هيا. لال بخش جو شجرو. لال بخش کي ست پٽ آهن. ميهر علي، غلام رسول، قادن، جانڻ، غلام حيدر، غلام اصغر، محمد سفر. مير عليء کي ست پٽ آهن، نياز علي، علي حسن، نادر علي، عرفان علي، الطاف حسين، پرويز علي، اقبال علي. غلام رسول کي ست پٽ آهن، علي اڪبر، عبدالستار، عبدالجبار، اصغر علي، سڪندر علي، منٺار علي، دلدار علي. قادن کي هڪ پٽ آهي، شڪيل احمد. جانڻ کي ٽي پٽ آهن، محمد ملوڪ، محمد افضل، عبدالحفيظ. غلام حيدر کي هڪ پٽ آهي، ڪامران علي. محمد سفر کي ٽي پٽ آهن، مجاهد حسين، آفتاب علي، مهتاب علي. هينئر شجرو پيش ڪنداسين سڪندر علي ڪنڀر جو، جيڪو ميان اسحاق خوارو ڳوٺ مان لڏي اچي ڪري ڳوٺ خير محمد آريجا جو جيڪو پاڙو آهي قلندر آباد ان ۾ رهائش پذير ٿيا. سڪندر عليء کي ڇهه پٽ آهن، عاشق علي، مظهر علي، قربان علي، سجاد علي، علي گل، منصور علي. عاشق عليء کي ٻه پٽ آهن، امتياز علي، اوشاق علي. مظهر عليء کي ڇهه پٽ آهن. قربان عليء کي هڪ پٽ آهي، عبدالرحمان. سجاد عليء کي ٻه پٽ آهن، عبدالقدير، ساحل خان. علي گل کي ٻه پٽ آهن، هڪ جو نالو احسان علي. منصور عليء کي هڪ پٽ آهي، عزيز. جزاڪ الله.